نے، شما چارگے عمر بن احسان یوٹیوب چینل۔ اے جو کسانیں کلپ ءِ توکا شما دیتے بلڈنگ پروشگے اتا۔ اے آرٹ چوک ءِ بلڈنگ اے۔ مین چوک ءِ سرا اے بلڈنگ بنیتا ہپت مالہ، ایشی دو مالہ پروشگے۔ اور لیاری توکا اے مرچاں معمولی ہبرے، بلڈنگ بنگ و بلڈنگ پورا پروشگ بیگ، لاکھوں کروڑوں نقصان بیگ اے یک غریب علاقہ یے توکا۔ اصل ہبر اشے کہ جب ٹھیکیدار رواں یک جاگے یا پہلا زمین نا چاراں، زمینانی سمجھا کہ تو اے زمین نا گراں۔ زمین گرگ بی، جب پدا اشی سرا کاروائی کناں، زمین سرا پیلرانا چست کناں۔ پدا پیلر چست کنگے بعد اشی سرا کار بی، پہلا مالا بنی، دومی مالا بنی۔ تقریباً ہپت مالا یا پنچ مالا یا شش مالا بنگا 2 سال عرصہ لگی، یا 2 سال بگو، 1.5 سال بگو یا سالے بگو۔ 2 سال عرصہ توکا کسے نے کہ شنا گوشی کہ اے جاگہ غیر قانونی، اے جاگہ سرا بلڈنگ مہ بنے، یا ہپت مالہ بلڈنگ مہ بنے نے کہ دو مالا، چار مالا الاؤ اے، ہپت مالا الاؤ نہیں، یا پنچ مالہ بلڈنگ بنے نے، کسے کہ نہ گوشی۔ بلڈنگ آ جب اے بنائینا ہپت مالہ، پدا رنگ بی، روگن بی، تیار بی، یکشن توکا بی، پورا تیار کمپلیٹ بی، پدا اے بہا بیاں۔ پبلک ءِ کرا بہا بی، پبلک جب گری، رہائش کنگا شروع بی، پدا نی نوٹس کے شانی سرا۔ شانی سرا نوٹس کے اے بلڈنگ ءَ خالی کنے، اے غیر قانونی بلڈنگ اے، اے لیگل نہیں، اے زمین گورنمنٹ ءِ گے، ادا بلڈنگ بنے نہ بیتا۔ نی پبلک حیران۔ 2 سال عرصہ توکا اے بلڈنگ ادا تیار بیگے تا کسے نہیں۔ انی ما رہائش کنگے، نی مردم اتکاں کہ گوشگے بلڈنگ ءَ خالی کنے۔ اگر شما کوئی آبجیکشن چست کنے یا کوئی چیزے کنے، شما سرا قانونی کاروائی بی۔ یا گوشگ بی ہپت مالہ بلڈنگ اے، ادا چار مالہ الاؤ اے لیاری ءِ توکا، تو سے مالہ برزے پروشگ بیگے، یا پنچ مالہ الاؤ اے، دو مالہ برزے پروشگ بیگے۔ جب بلڈنگ بنگے ٹیم بی تو کسے نیات۔ بلڈنگ ءَ جب رہائش بی، نی کایاں گوشاں کہ اے جاگہ لیگل نہیں اور ادے دو بلڈنگ پروشگ بیگے۔ اے منی سمجھا کچھ نہیں آئے گے۔ شمے سمجھا پیدا کہ چیز ہبر کہ بلڈنگ تیار بیگے بعد مردم کایاں۔ بلڈنگ مسٹر انڈیا ءِ گڑیال ءِ دستا نہیں کہ گار اے کہ تب بنی تیار بی، نی ظاہر کہ یک مزنیں بلڈنگے تیار بیگے، درسنانی دیما تیار بیگے اور مردم اشیا گندگے، اے بلڈنگ مین چوکے سرا تیار بیگے۔ نی آیا گوشگ کہ اے دو مالا ان لیگل، اے پروشگ لوٹاں۔ نی گوشگ لوٹگ کہ اے لیاری ءِ توکا یک معمولی سا ہبرے بنتا۔ بلڈنگ بنگ و پروشگ، بلڈنگ بنگ و پروشگ۔ منی کسگے پیسہ تو نہ شتگا، نہ ہی ما پیسہ لگائینتا۔ بلے یار نقصانی گندگا من چکا افسوس بیگے کہ یار چو بلائی نقصانی بیگے۔ کروڑانی بلڈنگ بنگے اور اے پیم پروشگ بیگے۔ وہی غریب علاقہ ءِ توکا مردم ورگا نان نے، آپ نے، باز غلط بیگے۔ شمارا اگر اے ہبر سمجھا اتکا اور اگر شما تی کمنٹ ءِ توکا چیزے گوشگ لوٹے ضرور گوش۔ اے ویڈیو لائک کن اور شیئر کن، سبسکرائب کن اور اے ویڈیو پورا بچار کہ دیما یک کسانیں کلپے ما انگا راہ دیگے آں بلڈنگ ءِ۔ شیئر کن۔